تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 316. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی، ناصر افتتاح قسمت‌هایی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 316 تک‌نوازان.